بسم الله الرحمن الرحيم. اللہ جل جلالہ پا قرآن حکیم کے دا سرور کونین محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ذکر مبارک کئی ورسر حق جانان سرا حق گلن صحابہ کرامم اللہ رب جلال جل جلالہ داغی اوصافم بیانی. رب کریم فرمائی محمد الرسول اللہ، جناب محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار. رب کریم فرمائش اصحاب دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سختی پا کفار باندی رحماء بینہم رحم کئی پا ما بین دا یوبل کی پا یوبل باندی تراہم رکان سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. رب کریم فرمائی تاسوینی دی پہالات دا رکوع کی، پہالت دا رکوع کی، پہالت دا سجدی کی، یبتغون لٹوی فضلا من اللہ ورضوانا. فضل اللہ رب جلال اور ازاد اللہ رب جلال جل جلالہ لٹئی. رب کریم فرمائی سیماہم فی وجوہہم من اثر السجود. رب کریم فرمائی تاسو نخی پدوی کی دا اثر دا سجدو باندی بھی نہیں. اللہ رب جلال جل جلالہ دا محبوب سر دا محبوب صحابہ کرام یادئی. رکھ سرور کونین تاجدار حرم فرمائی اصحابی کالنجوم، زما صحابہ کرام پشان دستور دی بے ایہم اقتدیتم اہتدیتم. تاسو چی پر دی صحابہ کرامو کی پچا پسم اقتداؤ کا دا چالمن ممنی ولا دا مدینی منوری جانان فرمائی تاسو با دا ہدایت مقام و منزل تو رسی. پدے صحابہ کرامو کی دا یو صحابی دا ہر صحابی خپل خپل مقام و مرتبہ دا. پدے کے دا حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ زال مقام دے. بلال حبشی رضی اللہ تعالی عنہ دا خبشو سیدن کیو مکہ معظمی تا دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کلی مبارک تراغے. دلته به د جونش پی ورځی تیرولې د یو کافر سره نو کرو. جناب محمد رسول الله صلی الله علیه وسلم چې د نبوت اعلان کړلو بلال حبشی رضی اللہ تعالی عنہ د جناب محمد رسول اللہ دیدار لراغے. دا سرور کونین تاجدار حرم محمد رسول اللہ رخصار مبارک چولی دلو بلال حبشی رضی اللہ تعالی عنہ پی بانی من رالا دزرد کمنا دزرد اخلاص ہے دا کلمہ ویل چ لا الہ الا اللہ محمد رسول اللہ. دا محبت دا بلال حبشی رضی اللہ تعالی عنہ پسینوں کے پسینہ مبارک کے سماشو. دا بلال حبشی رضی اللہ تعالی عنہ پسینہ کی دی من محبت نورم زیونی ولو دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا من آغاز شروش دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا من دا محبت اظہار دا خلین وطلو کفار دا مکی معظمی پی بان خبر شولو. بلال حبشی رضی اللہ تعالی عنہ نے معلومات بلال حبشی رضی اللہ تعالی عنہ فرمائی ما پجب باندی ما دہرد اخلاص دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے من اقرار کرے. قریش والا راغوت وی اے بلالا دا محمد رسول اللہ من پریگدا سمر دولتو ندی چی پکاوی من بیدل درکو
پردی وطن کے دے استوگ نداد محمد رسول اللہ من بر تگران پریوزی بلال حبشی رضی اللہ تعالی عنہ وتفرمائی ما یوزن درد اخلاص اقرار کرے رے ما پا جبابان اقرار کرے دے محمد رسول اللہ دمین نون ما حدا چی دا بلال حبشی رضی اللہ تعالی عنہ دمین آواز خور شلو مکہ معظم کی دا محمد رسول اللہ دشمنان راجمش ولی دا بلال حبشی رضی اللہ تعالی عنہ پباب کی فیصلی کئی نن بیو کافر واغشتلو تمام اشبہ پہ بانی ظلمنو کرل دورہ دے بے پسرو شگو بانی واچولو پا دے ٹیم کی ولید خبر شو چی دا سخت ترین کافر دا مکی معظمے دے چی کل خبر شلو راگے کفارو توئی ملګرو توئی چی سمر دولت مبکاروی آگا دولت زمانہ بالی خودے ماتا حوال کی زمادہ دسر لکشان کار پیخ شویرے بلال حبشی رضی اللہ تعالی عنہ اتنا پا پیسو بانی واغست ولید ظالم کور تبوت للو یوستن پوری اترلو معصومانان دا چمگا بن راغن کرلو پلاسنو کی والا لختی ورک بلی آگا لختی ویچی پاگے کی دا ککران وزغی دا غنونا دا حاگا غون معموروی گلونو حاگا لختی وتونی ولے بلال حبشی رضی اللہ تعالی عنہ تمام اشبہ پا لخت بانی وحلو سہر سبا چکل دا پشکال گرمش ولا سوشگو لیرا وستلو دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پباب کی تن تپوس کئی اے بلالا وخدین دعائے چید محمد رسول اللہ دمین نتوبو باسی بلال وطوئی اے ولیدہ زماد جسر سرستا کار دے زماد اخبولا سنو سرستا کار دے زماد ہر یو اندام سر دے کارشتا لیکن زماد سر دے قرار نشتا طول بدن نشتا غلام دے پپی سوج غشتے ما لیکن حرم دا محمد رسول اللہ پمین لی ونے زد محمد رسول اللہ من پری خود نشما بلال حبشی رضی اللہ تعالی عنہ کی بیڑی واچولے رسائی پکے واچولے پسوگو کیرا گزار کنو گر چاپیرتن کافران والار دی یو کافر راضی بلال حبشی رضی اللہ تعالی عنہ لسکن ورکی گزار ورکی سپیڑ ورکی بلال حبشی رضی اللہ تعالی عنہ یو دم سن لولو غٹی غٹی تیگی روڑلی دا بلال حبشی رضی اللہ تعالی عنہ پسینہ مبارک باندی کی خود لے بلال حبشی رضی اللہ تعالی عنہ لولید راگے وطوئی بلال وخد نرچد دیسرو شگو ندرا پور تکما او دا بادشاہی او دا سرداری لباس دا پواغندما بلال وطوئی شلید لی جامی میں خوخی دی شلید لی گریوان خوخی ما سر طور سر خوخی ما خبی ابلہ پی خوخی ما خود محمد رسول اللہ دمین انکار نکو ما بلال حبشی رضی اللہ تعالی عنہ ریسار کلو کافران پسرو شگ کرا کاگی او بلال ویوا محمد کلد احد ناری وی کلد محمد رسول اللہ دمین نغمی وی ولی چکل پدے بانی خبردار شلو مرگرو تیوینن پریگی دی زب سبال دمرا سنسار کما دم سزاب ولول کما چد محمد رسول اللہ من بتی ہیر کما چگلن کلش پشولا بیڑی پکی باشولی معصومانان والپسیک لارو کسو کی ظنونو او حاغ زینو بانے بے پلختو پغنو وحلو چدکم زینو نبے سرمنت لیوا سہر لے بلال حبشی رضی اللہ تعالی عنہ بیارا وستلو بلال حبشی رضی اللہ تعالی عنہ بیارا سملولو بلال حبشی رضی اللہ تعالی عنہ پجب بانی حق دا اللہ دا محبوب نام آخلی ولید وجبت نو باسی
جب ولوٹ کوئی چی دا اللہ دا اللہ دا محبوب نام پیوان لی دا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ جب مبارک رو اصطلاح پتی گبانے والا حق جب مبارک وٹکولا خلا مبارک دوینو نڈکش والا حق بینی وقو مبارک بانی رالی گر مبارک دوینو مبارک نڈکش والا اتفاقاً پد غرزبان نے محمد رسول اللہ پچکر راوت لے ناگہانے دا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آواز اوریدلو محمد رسول اللہ چراغے اوے کتنو بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ پشگو کی پروتے سرور کونے محمد رسول اللہ پسوج کی پریوت لو عقائد جہان محمد رسول اللہ کورت تشریف روڑو چوے قتل صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ پجماعت کے ناستے کلچا قید و جہان پجماعت رانلوتلو دمدنی منوری د جانان پسترگ مبارک کی اخ کی پرتیوی پمخ مبارک باندی اخ کی پرتیوی پگر مبارک کی اخ کی پرتیوی صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ولپ دو دور آگئے وطارس کئی اے دمدنی منور سردارا پيدا کا ابی و امی و جانی یا رسول اللہ مورو پلار ملتا نلو گیشا تن اوزی گر ملتا نلو خرس مال ملتا نلو گیشا اید مدنی منوری سردارا سوجد چنن پر اخسار مبارک باندی اخ کی بہیگی سرور کونین محمد رسول اللہ و تو فرمائل صدیق خبر خونی نن میں بلال حبشی رضی اللہ تعالیٰ ہو پخبلو لدلو نہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پخوا کی صدیق کی ناست سرور کونین و تو فرمائل اے صدیق وخد ندائے سپیسے بزرا گنڈکما سپیسے رالتا سرا پیدا کئی لار شمال بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ راولا ننداغ پتور شنو بانی دا اللہ رب جلال جل جلالہ دو حدانیت چگی اوریدلي دی صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کورتلالو دولت نے راغن کلو سرور کونین تاجدار حرم لراغے دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا دربار رسالت کی دولت نے پیش کا محمد رسول اللہ و تو فرمائے اے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کا لارش کفار تو آیا چھ بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ پما بان خرس کئی صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا حکم مطابق را روان شلو اور آگے دا کفارو مخیود ریدلو وطوی اید مکی معظمی کفارو سون سمر دولتون تستاسو پکاروی زبید لدر کما خدا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ پما بان را خرس کئی کفار وطوی دیر خدا دمر قیمت وطوی چپاگے بانی لف غلامان ملاوی دلو صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ تین بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ پڑیر دولتن بانی واغشت کم ٹھے میں چی صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ بلال را روان کلو کفار و پسی رستو نوادو نکی وی صدیق پاربو کی مستان سادہ سڑیلی دلے لے داد عمر تور سڑے دی پت عمر گرانو پیسوں ولی واغشتو صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ فرمائی وی سادگان خود تاسو تیچی ملغلرن بیج نہیں
دادا محمد رسول اللہ د منی پتنگ دے، دادا محمد رسول اللہ د سروشن مبارک پتنگ دے، دادا محمد رسول اللہ د خمار استرگ پتنگ دے، دادا محمد رسول اللہ د تور زلف مبارک پتنگ دے، دادا سرور کونین د ودحار سار پتنگ دے، اے کفارو تاسو تس پتدا چه دا دی طور بلال پسڑ چه دا محمد رسول اللہ سمر من دا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ چندا روان کو آگے دا محمد رسول اللہ پا دربار رسالت کی ادرولو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اعلان کئی صحابہ کرام راجم شویدی دا مدینی منوری دا جانا غلامان راجم شویدی اگا گلون راجم شوید اللہ پہ رب جلال پہ قرآن کی زیر کری اگا گلون راجم شوید اللہ رب جلال پہ قرآن باندستائی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابہ مخ کے اعلان کئی اے صحابہ کرامو وخمون دو چدنن بعد بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ زماد جماعت مؤذن مقرر شی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا جماعت مؤذن مقرر شو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا اذان باندی ڈیوٹیو لگولا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ بپنز وقت آواز کولو اللہ اکبر دعوت دا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ عرش برین ترسید لو بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ پازان بھانے مقرر شو محمد رسول اللہ دا جماعت نبی اذان نکول سمر بہترین زمانوا سمر بہترین خلقو چتا مسجد نبوی لگورا چرتا پا مسلمان محمد رسول اللہ گورا چرتا دادان دا پار تور بلال گورا محمد رسول اللہ پازان باندی ڈیوٹیو لگولا سرور کونین تاجدار حرم محمد رسول اللہ پا جماعت کی یوسو ازان نوکا صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دا سرور کونین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دربار رسالت ترالو وطوید مدینی منور سردارا محمد رسول اللہ تعرض نورانی کئی و تعرض نکی دا مدینی منوری سردارا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ چکل اذان کئی دے دا اشہدو پذیبانی ازہدو وائی دا مدینی منوری سردار فصاحتی نشتا بلاغتی نشتا دا مدینی سردار دے دی دا اذان نمنک ریشی بہر کافران خبری کئی بہر مشرکان خبری کئی بہر دشمنان خبری کئی بہر دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مخالفین خبری کئی سرور کونین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ کرام تو فرمائل تاثب بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ سر غرض نلرئی زبے پخبل روغانما سرور کونین محمد رسول اللہ بلال اختلو شپتے رشودا دا سحر اذان دا پارا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دارے اور دا شارندہ میں اکلو جامع پاکی چولی دی دا محمد رسول اللہ جماعت کی اذان تا انتظار کی پدے کی ناگہان دا مدینی جانان و تیلانک بلالا بلالن راشت زما خدمتن تودری گا بلال و تارزو نکی دا مدینی سردار درن لگے شما دا محمد رسول اللہ پا دربار کیوں درے دا سرور کونین اڑاندی نا شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ بوئی کرے شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ وزان تو ادری دو دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا جماعت نادان کی کل شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ اذان شروع کو
دلته د بلال حبشي رضی الله تعالی عنہ په مخبان یو خراللی د محمد رسول الله دربار کې وجړیدو د محمد رسول الله دربار کې سلګي وهلی د محمد رسول الله په دربار کې پجړا شلو محمد رسول الله چې د بلال جړا تو کته زړه مبارک باندې ډېر خفګان رالو لیکن د مدینه منوره سردار خاموش پاتې شو بلال حبشي رضی الله تعالی عنہ د محمد رسول الله په وړاندې سونرل ولاړ د جمعات په یو ګډ کې ناستو په یو څنګه کې ناستلو یو طرف تکی ناستلو او بیا چې کم ټیم لګل حضرت رسول زکه دا سوچ گئی یسین محمد رسول الله د ما په جڑا نورم غم جنشي د محمد رسول الله د جمعات نو وتلو راغی او سہارا کہ اللہ رب جلال تا تندے لگئی و تاردن کئی د مدینی منوری سردارا بلال حبشی رضی اللہ تعالی عنہ رال گللو تندے اللہ رسول جلال تو لگولو ارزن کے ایدمار بکریما یود د محمد رسول اللہ پمین ملنکما یود د وطن مسافر کما بلد د سرور کونن پمین دمر داغون میں خوڑلی چاگا جب مبارک بانستا استاد محبوب نام مغشتے نشما کریما ظلم تا سر پتندی باندی پریوزما ستا پا جلالو او ستا پا خدای میں دی قسم وی چی بلال حبشی رضی اللہ تعالی عنہ بستانن بیا حق دازان ڈیوٹی گواری بلال حبشی رضی اللہ تعالی عنہ اللہ رب جلال تا تندے لگئی پدے کے ناگہان جبریل علیہ السلام نسرور کونین حضور پر نورا نور نلا نورا شافی یوم النشورا رسول مکرم شفیع معظم نور مجسم وسیل بی کسا مہمان الامکا سید مرسلا شفیع آفیہ تاجداری حرم وقاری حرم سرور مدینہ سرور سینہ بس تخلیق کائنات فخر موجودات محبوب کردگار مقصود کردگار دا تمام مدغم خوار بقرآن چی ودحال الوستار واللیل کی تابتار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دربار رسالت جبریل علیہ السلام راگے اے دا اللہ محبوبہ دا سہر اذان شوے دیکھنا سرور کونین و تو فرمائل جبریل عجیب تپوزیوں کا داسی ازان بوی شغب اللہ رب الجلال نوری اے جبریل سوجہ کی دیشی چرال لی ویزا اللہ رب الجلال جل جلالہ رالی گلے ماں رب کریم فرمائی چود ماں محبوبہ تاہو بلال حبشی رضی اللہ تعالی عنہ دا صحابہ کرامو پا مشور باندی دا زان نمن کرلو وید ما محبوب دا خبر یاد لرا ترسو پوری چی بلال زان نوی کرے نزبداش بچرم سبان کمائیو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی کل دا دین خبر شلو صحابہ کرام پا بلال حبشی رضی اللہ تعالی عنہ پس واسطول بلال حبشی رضی اللہ تعالی عنہ سرور کونن بیاد اذان پا ڈیوٹی بانی لگولو سرور کونن محمد رسول اللہ پا اذان ڈیوٹی بانی بیاؤ لگی دلو لیکن گلن دا خبر یا ساتی مر گئی یو دا سی بیا لیدا دا تو یاران دا یو بل نجدا کئی دا پلارو زید یو بل نجدا کئی اگا مر گئی راگے بلال حبشی رضی اللہ تعالی عنہ مدینی دا جانان نجدا کئی محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم خو په بلال باندې دومره مینو چې د معراج بشپ باندې عقاید و جهان کله لا مکان ته تشریف وړلو. بلال حبشي رضی اللہ تعالی عنہ په باب کې دا د مینې خبره وویل. سرور کونین محمد رسول الله صلی اللہ علیہ وسلم چې کله دا الله رب جلال د دیدار پاره شلو او آپسے کی پا جنتنو بانرالو نو پا جنت کی جو حور اولیدلا سرور کونیم تاجدار حرم تلاس بنا مبانی ادریدلا و تارس کئی دا مدینی منوری سردارا اللہ رب جلال جل جلالہ مال حسن را کرے مال داسی جمال را کرے زکو خاند منوت والا جنت نرو خانشی دما دا خندا پا پرد بانی طول جنت نکرنا خورشی دا مدینی منوری سردارا ما دا اللہ رب جلال پا دربا کی درخواست کرلو چی کریما دلوی خدای این دلو گشما زما خاول مسوکی اللہ رب جلال جل جلالہ را تو فرمائی چی پدغ جنت کی وشیشہ دا آئین را ہر آئینی دلال شاہ تب پکی رخمن خاون رخصارو بینی محمد رسول اللہ تارزو نکی دا مدینی منوری سردارا دلا مکان من مد چکل ہار آئینی للارما ما پا ہار آئین کی یو نوجوان لیدلو وڑی وڑی سترگی وی غٹی غٹی شنڈی وی تور وجود دے لنگ پخبو کے چولے سر تور سرخ بھی اب لخ پی والارو نہ محمد رسول اللہ پوڑانی چی دا خبرو کرلا نو دہوری پتندی بانے دا خفگان کر خیرال لی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم و تو فرمائل اے ہوری ماتا دا بلال حبشی رضی اللہ تعالی عنہ پا باب کے داسی خبر مکوا تا سر دا بلال دا تورو دس بین غم دے او ما سر دا غم دے چی تور بلال بدی قبولم کی کنا. سواری کونین محمد رسول اللہ و تو فرمائل اے ہوری تا سر دا غم دے چاگ تور دے استرگی وڑی دی شنڈی غٹی سر تور سروخ بی اب لخ میرے اے ہوری ما سر دا غم دے چاگ تور بلال بدی قبولم کی کنا. دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تکل دا معراج نواپس یوشولا سرور کونین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پسیرت المتجنتن کی دہوری سر چکل پدے خبر بانے راگے دا اللہ رب جلال جانب پیغام راگی اے دمام محبوبہ دی ہوری تو آیا چی زبد بلال حبشی رضی اللہ تعالی عنہ دمہ مبارک دبدن دا توروالے راجم کما دبتن کجل تیار کما پا جنتن کی جہوران خاوندان تزانو نخشت کئی نو دہارے کجلو نبدرزو پا من بانی خالو نوہی سرواری کونے چکل دا معراج نواپس یکرلا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا بلال حبشی رضی اللہ تعالی عنہ نتپو سکرلو چی بلالا من خود دمر کمال ترسید لدا او استاس عمل دے چی دمر استاپ دی تروالی بانی استاپ من اللہ دمر غیرت کرے بلال حبشی رضی اللہ تعالی عنہ وت فرمائی د مدینے سردار زماد وعدت دی یو پودا سکی گردم بیو دسن گردم ادوے مدادت چکل جمعہ تراشم ندرکات مسخام خاکوما دادو عمل مارا اساقید کی دیشی پدی بانی دان لارن جلال خوخشوے ما بہرحال دا محمد رسول اللہ سر اشپی ہردی تیرولے دا محمد رسول اللہ پا غلامی کی اشپی ہردی تیرولے دا سی ورد رالا چی دا سفری پا میاش کی محمد رسول اللہ ناجون شلو بلال حبشی رضی اللہ تعالی عنہ سرغم پیراش سرور کونین محمد رسول اللہ چکل دا مرک پا مرض بانی پریوتلو بلال حبشی رضی اللہ تعالی عنہ بر صحابوں نے تپوس کو محبوب میں سنگرے
دسترګو تور می څنګه دې درړه ټکور می څنګه خدا چې جناب محمد رسول الله صلی اللہ علیہ وسلم دنیا نہ پردو کرلا بلال حبشی رضی اللہ تعالی عنہ دا محمد رسول اللہ پمین سرگردان شلو دریش بیو دریو روی دا مدینی کسو کی چگی وحلی چو دا مدینی خلقو مانم محمد رسول اللہ پٹکلو ایسا دا مدینی منوری پلارو کسو بانی سکوما رپ مدینہ منور بانی سکوما زہوک مدینی تراغلو من زہوک محمد رسول اللہ پس راغلو ما بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ یو رضی اعلان کی چود مدینی منوری خلقو زالد موازن غم کی زالد بانگی غم کی زدن النبات تاسو تازان کولے نشما تاسو خبرو مافنتی تاسو زما پتم شئی زد مدینی منورین بالوطن تزما بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ کہ کل دا خبر اکرلا خلق صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ لراغ وی دا اللہ رضو جلال دا محبوب یارا ہے دا شیبی بی پلارا ہے دا محمد رسول اللہ دہر قرارا خبر خونی چی بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ مدینہ منور پریدی صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ چی کل دین خبر دشپے پہ سکر آگئے پا دو دور آگئے بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ تدروار سکئی لگا لہذا چی تیرے دلا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ روت لو سرگ مبارکی دیار پغم کسوی صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ وطویل بلال از خبر شوی مات دا مدینی منوری نظیم ویو صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کا خفران نشی زد محمد رسول اللہ قبر مبارک دکتے نشما زما دلا مکان ملما زما محمد رسول اللہ بانی تمر خور انبار دی زد محمد رسول اللہ روزی مبارکی تکتے نشما صدیقہ زد مدینی نظما صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ تو فرمائل شہ بلالا کزما منینو دا مدینی منورین مزا دا محمد رسول اللہ غم پمام بار دے بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ تو فرمائل صدیق ما نخفن شے کچر زد دا کافرانونا دخپل زان دا پارا آزاد کرے ما ننگ بیا پخبو کی بیڑی واچوا بیا میں پا مدینہ منور کی رئیسار کا او کا نظری دا اللہ رضو جلال دا رضا دا پارا آزاد کرے منو ما پریگی دا زد مدینی منوری نظما صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ چکل دا خبر اوریدلا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ خاموش پاتشا داغے وجہ داوا چی دہاغ خلقوں چی سکولو دہاغ خلق قربانی شوا دہاغ خلق عمل ہریو عمل دا اللہ رضو جلال دا رضا دا پارو دا دنیا دا نمائش دا پارنو دا زان دا نمائش دا پارنو صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ خاموش شلو بلال لارو دا مدینی منورین مسافر شلگلنو شام وطن تلالو شام وطن تے کڑیونلا شپگ میاشتی آیو کال مسلسل دا محمد رسول اللہ پمینو جڑل مسلسل دا سرور کونین پا جدائی بانی اجڑل شپور دی تیری دن شپگ میاشتی تیر شیا کال تیر شلو دشپون یو اشپدا کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتدمخن صادر لرکلو محمد رسول اللہ وتو فرمائلو وی بلالو او سنگد مدینہ منور پری خودلا زدد مدینہ منوری پخورک یوابی پری خودما او تران بل وطن تلاری
بلال کرشیا پدما پر رخسار باندې مینه رشیا دما په جمال باندې مینه رشیا دما په زلف مبارک باندې مینه رشیا دما په ذات باندې مینه نو بلال بیا مدینه منورې لراشا بیا مدینه منورې لراشا بلال حبشی رضی اللہ تعالی عنہ چکل دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا من دا آواز اوریدو دا من دا نغمی اوریدا دا محمد رسول اللہ دعوت اوریدو دا محمد رسول اللہ بلنے اوریدلا دا محمد رسول اللہ دا من خبری اوریدی سرور کونین تاجدار حرم چکلے پخو کیوں لیدلو سہر چرا بیدار شلو کھڑے اتر لائے مدینی منوری لبیارا روانش مدینی منوری لراوی گلنو کلچ دا مدینی منوری بادی ترام خامش دا مدینی مسلمانانو بلال لیدلو وڑو معصومانانو دا مدینے کسو کی چغکلے وی زڑو زوانانو خبر شئی دا محمد رسول اللہ دا چمن توتی بیار آگئے دا محمد رسول اللہ دا باغ بلبل بیار آلو بلال حبشی رضی اللہ تعالی عنہ بیار آلو بلال حبشی رضی اللہ تعالی عنہ چکل مدینی منوری ترانی دیشلو اتفاق کار دے پدھر اور ازبان سلور والے یاران پکورن کی ناستو جلیل القدر صحابہ کرام پکورن کی ناستو صدیق اکبر رضی اللہ تعالی عنہ عمر پسران لو عمر توئی اے عمر تیار شاہ دے عثمان غنی رضی اللہ تعالی عنہ پسران تم تیار شاہ دے شیر خدا رضی اللہ تعالی عنہ پسران تم تیار شاہ سلور والے یارانا سرد نور صحابہ کرامو بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ استقبال تو اوريدلي نغد بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ پا مدینہ منورہ را مخامخ شلگلنو صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ وطول غاروت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ تن سنگک دا صدیق سرے غارہ ملو نکرلا بیا عمر ورنزدیش عمر سرے غارہ ملو نکرلا دا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ ورنزدیش اگا سرے غارہ ملو نکرلا دا شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ ورنانش اگا سرے غارہ ملو نکرلا سیدہ دا مدینی منوری پا کسو کی را روان شلگلنو او دا سروری کونین محمد رسول اللہ روزی مبارک لراغے صدیق اکبر ورپسی نرست نرا منڈی وحی دا محمد رسول اللہ یاران ورپسی رست نرا منڈی وحی چراغے ویکت بلال دا محمد رسول اللہ پروز پڑ مخی پروتے او سینہ مبارک دا مدینی منوری دا جانان روزی پوری مگی او سرواری کون امتد منی منی خبر کئی وطوی دا مدینی منوری سردارا عمر لما استاسو پا دربار کی ناست کریدا زستاسو غلام پادشوی ما زستاسو نوکر پادشوی ما دا مدینی سردار استاسو دربار تا بچی کلم المان العالل دا مدینی سردار تاسو بہر ملمت پاسید لئی اے دا مدینی منوری سردارا زد شام نمل مراغ لئی ما دا مدینی سردار مات دروزین را پاسی گا سرور کونین دا محمد رسول اللہ روزی سرسل گئی وہی صدیق اکبر وط پجڑاش حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ پجڑاش لو صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ صحابہ تبیم وی گلنو لار شیدم فاطمی دا کورا والحسنین راولی حسنین رضوان اللہ رضی اللہ تعالیٰ عنہ مائبال راوستل بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ تمخام خدری دل کلچ بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دا سروار کونیم دا سلام نا پارغ شلو
حسین رضی اللہ تعالی عنہ روڑان نشو، حضرت حسن رضی اللہ تعالی عنہ روڑان نشو. بلال تو وہی بلال او ډیر مدشودا د محمد رسول الله صلی الله علیه وسلم په جمعات کی اذان نه شوه. ساده مبارک خلی اذان تخلق وګنی خدی. بلال لگرا پاسی گا اور اشدادان ٹیم دے لگا زان منتو کا. بلال حبشی رضی اللہ تعالی عنہ وتوئی وابچو ما مخبک وہی زد محمد رسول اللہ جدائی دیر زپلی ما. زد محمد رسول اللہ جدائی دیر غم جن کڑے ما. زد محمد رسول اللہ جدائی دیر جات کمزورے کڑے ما. بچو زما مجال نشترے، زما طاقت نشترے، اغشان آواز میں نشتا، اغشان زور میں نشتا، اغرنگ میں نمی نشتا. بلال حبشی رضی اللہ تعالی عنہ وتا دا شکایت نوڑان نکی چیز دیر کمزور شوی ما. حسنین رضی اللہ تعالی عنہما وتفرمائی وی بلالا کہ کل بابا جان گندیو نسنگ اذانو ندی کولو او ننسی محمد رسول اللہ نشتن وزان نکوی. بلال کنند اذانو نکرلو نو پورز قیامت با میں محمد رسول اللہ تگلکوما. چی بلال حبشی رضی اللہ تعالی عنہ دا اذان نے انکار کرو وی حسنین مبارک درن لگے شما. زد محمد رسول اللہ صحابی مز شرط انکار کولے شما. او بچو دور می نشتا زکمی دا طویل چی اذان نشم کولے. بہرحال چی تاسو خبا کی گئی نو اذان بدتو کما. بلال حبشی رضی اللہ تعالی عنہ دا بلال اذان خانی لراغے چی دا کمزے نب بلال اذان کولو گلن راسی گونیم دا شقان مقام گورئی. بلال حبشی رضی اللہ تعالی عنہ اذان خانی تا پورت شلو. صحابہ کرام حاضر شوی دی صلاح خبر ندی. حسنین پا جماعت دی ولار دی. بلال اذان خانی تا پورت شلو آواز کئی اللہ اکبر. چکل دا بلال دا آواز خور شلو نو دا مکمدینی منوری طول سپنگیری جماعت ترو چلی دلی. چی گئے اللہ اکبر وی نور سپنگیری رالی. چی کل سلور تکبیر وین جماعت دا سپنگیرو ندک شلو. بیا بلال حبشی رضی اللہ تعالی عنہ فرمائی اشہد ان لا الہ الا اللہ. زوانانو نجمع دکش دا محمد رسول اللہ دا شقانو نجمع دکشلو. وڑو وڑو معصومانانو جماعت منڈی راوالی. لڑکے دا گمان راگے جوڑ بیا محمد رسول اللہ جو اندیشلو. زکر چیز معصومانانو ہو عقل کمزوروی. محمد رسول اللہ دا منی بلبل لگیا دے آوازو نکئی. پدی دوران کی کتابوں لکھی چی دا مدینی تور سر ڈیری پردداری دی. وچی پدا غورد بانی دا بلال حبشی رضی اللہ تعالی عنہ دخلین اواب اوریدو اشہد ان محمد رسول اللہ. نو دا مدینی منوری ٹھول تور سر جماعت ترامن نکی. والا معصومانان تا میندو نتا پوس کئی اے موری نور کلب چی دی سڑی ازان کولو پا میراب کی بوتا محمد رسول اللہ ناسو. مور دیخون نزانو نکی دا مدینی سردار نشتا. پا دی دوران چی بلال کلب محمد رسول اللہ نوان وشتلو. نو دادان خانی نبی اختیار را پریوتلو او بے ہوش دا محمد رسول اللہ پا جماعت کی پروتو. صحابہ کرام تے نچا پیرشول
صدیق اکبر رضی اللہ تعالی عنہ پغیگ کرا پور تک دا بلال حبشی رضی اللہ تعالی عنہ نہ تپوس کئی وی بلال لگ پہوج بان راشا بلال حبشی رضی اللہ تعالی عنہ چکل پہوج بان راگے صدیق اکبر رضی اللہ تعالی عنہ تن تپوس کئی اے بلال ولد اذان سرتون رسولو اے دا محمد الرسول اللہ سر مبارکہ اے دائشی بی بی بابا جانا ما بچنور کلادان کولو نہ محمد الرسول اللہ بپ مسلمان ناستو ما بچنور کلادان کولو پا محمد الرسول اللہ بمسترگی لگی دلی اے صدیقہ نل میں دیر ناری وغلی خوچ کل اشہد ان محمد الرسول اللہ لبدر عالما ما بد سرور کونیل پشل مسکولی دلا اے صدیقا نل دیر ناری وغلی خمیراب کی مددو کون سردار نلی دلو دا محمد الرسول اللہ کا چہرہ میون لی دلا دا محمد الرسول اللہ چہرہ انور میون لی دلو صدیق مادت نویلو چیز دا محمد الرسول اللہ پا غیر موجود گئے کہ اذان کھولے نشما صدیق اکبر رضی اللہ تعالی عنہ پگیگ کرا پور تک او دا محمد الرسول اللہ پا جدائے ولا تسلی ورکئی خگلنو داغین باچ سمر عمر دا بلال تیری دلو نو ہرش بو ہر ورز بے دا محمد الرسول اللہ پا جدائی جڑل دا دنیا محبت نا پاتش لو دا دنیا حغمین او جاہ جلال تنا پاتش دا محمد الرسول اللہ پا من کسر گردانو ہم دا چدا قیدو جہان پا دور کی وعد کرو دا محمد الرسول اللہ پا جن کی وعد کرو سرور کونین محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم در عاشق سو کال رفتو دا دنیا نا سفر کئی گلنو گر چاپی روت بچی ناستی خپل خپلوان وطناستی بی بی وطناسترا خپل تبر وطناسترا بلال حبشی رضی اللہ تعالی عنہ پا وحدت القدر کی پشل مبارک بان مسکار آللہ اخبر بی بی وطوی دما خاوللہ عجیب خبر دا محمد الرسول اللہ خود القدر دیر سختی بیان کردی محمد الرسول اللہ خود تکالیف بیان کردی او خاولدہ نمرلو یا جدائی ترمیان ذرا روان دا چی بیا بدا موستا ملاقات دا حشر پا میدان بالی کی گی نو خاول خلقو پا جدائی باندس نس خفگانو کی اوزن نستا پا شنو بالی خنداوی نما بلال حبشی رضی اللہ تعالی عنہ وطوئی اے بی بی تزما دا خندا نس خبری زدک خندی گما کلچ مومن مسلمان وپاشی او دے پا قبر کی پا خور بانی سر لگئی نو دے پاڑوں بیش ببانی بل پرشتگان را دی او دا پرشتو سر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شکل مبارک مہاجری کی زنند دنیا نروانی ما دبنند لحد پا خور بانی سر کی دما زما بلند دا دا محمد الرسول اللہ سرکی گی زد محمد الرسول اللہ دیدار تا خوشحالی گمہائے دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا منو دا محبت خبری پخلبان لیوی کلمہ دا شہادت اولا انا للہ و انا الیہ راجعون بلال حبشی رضی اللہ تعالی عنہ بی بی تفرمائی
چې زما بنن ملاقات د سرور کونین سره کېږي. بلال وپاشلو، بلال ځکه خندېدلو چې کله مومن مسلمان وپاس شي او د دا وجود لحد ته کوز کړی شي او انسان په لحد کې کېښودی شي، د دا انسانان چې له فارغه شوي نه وي، د انسانانو د حقوق شارې ختم شوی نه وي چې دله فرشتګانو راوي. هغه فرشتګان تېنه تپوس کوي من ربک، رب دې څوک دی؟ ومن نبیک، نبي دې څوک دی؟ وما دینک یا عبد الله. کچر دے نیک عمل وی نو دے والا جواب ورکئی ربی اللہ، رب زما اللہ رے. نبینا محمد رسول اللہ، نبی میں محمد رسول اللہ رے. دینی الاسلام، دن زما اسلام میں پدے دوران کی وطا دا فرشتگان دا جہنم کڑکئی کلو کی دا انسان گبروشی. فرشتے وطا وی مخبکی گا خلچ دا اللہ رضو جلال جل جلالہ بندگی دکھڑوا، کچھڑے دا اللہ نا پرمانی دکھڑوے نو دا جہنم دے دیو. لہذا تا دا اللہ رضو جلال جل جلالہ بندگی کڑی دا نو دے دوران کی وطا جنت کڑ کئی کلوشی. ذکر سنوارے کونین محمد رسول اللہ فرمائی قبر یاد جنت دا باغی چون باغی چدا، یاد جہنم دا کندو نکندرا. عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی، یہ خاک اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے. کچرے د انسان عمل خشتوی نگولن اللہ رب جلال و تد جنت باغی چ جوڑ کی. الہ العالمین جل جلالہ فرشتگان و تد جنت کڑکئی کلو کی. وہی مبارک دشستا دغا مقام دے تر قیامت پوری وتا د جنت نہ دا خشت خشت خوشبو نہیں راوی، دا خشت خشت ہواگان راوی. او کچر انسان بد عملوی نو دا فرشتو نورانی و تسمک گویان شی چھ اے بد عملا اے انسانات بچی پما بانی گردی دی دستا پا گردی دو بانزڑی رغم جنوما. تب دا یارانو دوستانو پا محفل کی ناسی دا اللہ نا فرمانی بدی کولا نن مالا پا گتبان نرالی پا دی دوران کی دے لادا خبر کئی. فرشتگان ولراشی تپوستی نہ کئی من رب کا رب دی سوک دے، ومن نبیو کا نبی دی سوک دے، وما دینو کو دین نکم یولے. دے وطاواز کئی ہاں لا ادری، ہائی افسوس دے ماتا پتہ نشتہ دے. پدے دوران کی دی فرشتگان سریو گرزوی ہاں گرستی ولرا گزار کی گلنو. انسان اویا گز یعنی اویا لا سلانے پس مکہ کے لانشی بے دزم کبار رور گئی. اول وطد جنت کڑکئی کلو کی دد پزان بانی گمان راشی گنی اللہ را لخشت مقام را کرے. لاگہان وطا فرشتی ہوا کڑکئی بن کی وطوی اے دا اللہ نا فرمانا تا دا اللہ رب الجلال نا فرمانی کھڑے دا دا سے تالا اللہ رب الجلال تیار کرے ہو. لہذا تا خدے خبر کرے دا جہنم کڑکئی وطا کلو کی او ترد قیامت پوری دا جہنم لمبی سوزئی. داس مکہ پہ بانی راغن لشی حدیث مبارک کی راوی چیو پختی پا بلا کی ورشی بلا پختی پا بلا کی ورشی. پدے دوران کی دے چگے پا ہی سران مانیوی. اللہ رب جلال جل جلالہ دی ننگو تاس ٹھند قبر دا عذاب نو ساتی. اللہ رب جلال جل جلالہ دی منگو تاس کی دا اللہ رب جلال دخبل بندگی توفیق پیدا کی. اللہ رب جلال دی منگو تاسی دا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا نقش قدم بانی روان کی. اللہم احسن عاقبتنا فی الامور کلہا واجرنا من خزی الدنیا وعذاب الاخرہ توفنا مسلمین والحقنا بالصالحین. اللہم انکا عفو
کریم تحب العفو فاعف عنا فاعف عنا وارحمنا انت مولانا وانصرنا على القوم الكافرین. رحیم و کریم ذاتا دا تمام مسلمانان اتفاق اتحاد نصیب کا. مونږ ټول د محمد رسول الله په نقش قدم باندې روان کا. سرور کونین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی فَإِذَا أُوذِعَتِ الْجَنَازَةُ فَاحْتَمَلَهَا الرِّجَالُ عَلَىٰ أَعْنَاقِهِمْ فَإِنْ كَانَتْ صَالِحَةً قَالَتْ قَدِّمُونِي. عقائد و جہان سرور کونین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی کہ کل انسان جناب کو گوبانی واغستیشی کچرے دینے کا عمل بھی نہ دے دنے کخپل کٹن آواز کئی فَإِنْ كَانَتْ صَالِحَةً کچرے دینے کا عملوں نے صالحی قالت قدمونی شابی مادر قبرستان تورانی کئی. محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی کچرد انسان بد عمل بھی عمل خرابی محمد رسول اللہ فرمائی چدے آواز کئی قالت لأہلہا یا ویلہا این تذہبون بی. دے آواز کئی ہے حسول دے اے دما اہلا اے دما رشتہ دارانو اے دما اقربو اے دما خپلوانو اے دما یارانو دوستانو اے دما دا جنازی اڑن کو تاسو ما چرتو رئی. محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی کہ دا آواز با کائنات کی علاوہ دا انساننا علاوہ دا پیریانونا کہ سمرا مخلوق دے دے دم رہے بدناک چروئی کہ دا پا تمام کائنات کی اوری دیشی الا الثقلین مگر انسانوں پہ ریانی نوری بل حدیث مبارک کی راوی الا الانسان مگر انسان داواز نوری داغی وجہ صدا ولو سمع الانسان لسائقا کچر انسان دا آواز نوری نو بے ہوش بغزار شی دا محمد الرسول